Hack it, hack that. Alors, Charles, c'est compliqué, hein. C'est compliqué, je m'y connais pas, moi, en studies. Oups, oups, chni. Allez, mets deux omelettes. Là, ça, c'est vrai, là, mets deux omelettes. Rumeur de la semaine, Isha'at l'Osbois, prise 1. خلالكم مرحبا بكم في هاك جديد الحبيب كومو سافا جيسبر كو كاع راكو بيان نتوما والعائله والاقارب تاعكم. الوغ اليوم فيديو شويه سبيسيال خاصه بيسكو درت لكم شغل اون تيتر ريشيرش حوصله تاع كيسكي ابي الانترنت اون سو مومون ناحيه لي رومور الاشاعات كونسيرنون لي جو فيديو. هاي نبداوها مع الفوتبول صحاب الفوت جوستمون. الوغ على بالكم كل عام كاين نوفو فيفا نوفو بي او اس ou les fans de Pro Evolution Soccer, et ben cette année, je pense belek ma hach yikhlso bzaf bach yitahaslo ala littération 2021, puisque normalement mi qoulou kayen isha3at qoul belli donc il a عندكم PES 2020, ma alikoum ghir tzidou télécharger une mise à jour sous format de DLC li raha t'appliquer fil PES 2020 تاعكم bach youli ba justement 2021 douk payant ou la la la. Je vous fais en tout cas une annonce officielle de Konami. En tout cas, il y a le DLC gratuit à l'Euro 2021. L'Euro, c'est là. 2021. Annulé, ouais, ça. Donc, DLC gratuit, c'est mise à jour. À l'Euro 2021, c'est là. Battle, c'est là. Battle, donc, rendez-vous à quelques SAB. Je vous fais est-ce que ça Isha'a ou la Haja a confirmé de Konami concernant PES 2021. Nous allons voir les amis Capcom à la licence Resident Evil avec un blish. On a eu un Resident Evil 3 remake. L'année dernière c'était 2 remake. Ou 2017 bah, c'était Resident Evil 7. Les mecs ont vu FPS super chbab. Alors, nous allons voir la saga Resident Evil quand vraiment achetaf la génération 8 a dit les consoles. Ou le dalil c'est que kif kif kayen des rumeurs ou isha'at ala le prochain Resident Evil ismiou hayqoulo village ou la Resident Evil numéro 8 épisode 8 ma la banache. En tout cas haja li ana arfinha c'est que rah ykoun en vue FPS first person shooter kima Resident Evil 7 معناتها c'est une formule li mchat ou jabt haqha lakin min nahiyat l'univers ou les environnements rah ykoulo bli rah ykoun فيلاج مع دي شاتو مع دي لوغارو واحد تكون بزاف لا ماجيا الخضراء السحر مش عارف ريزيدنت ايفيل دوكا بالك فاصون بلير ويتش ماشي شغل سحور سحور تاعك شايف شغل سينيور دي زانو ولا كيما بلير ويتش تسمى سحور واعره هادي على بالك سحور يا جدك في ريزيدنت ايفيل. ان توكا ردوا بالكم راح تكون بروبابلمون دي زانونس في البروشان بالك كونفيرونس تاع سوني اكسكلوزيفيتي communication il est à la belle comblée déjà les résidents Evil ben les Jazo qui m'a 7 qui m'a 8 ben, qui m'a 9 te présenter pour la première fois des événements Sony blamansa ou bien sûr Resident Evil 4 remake هذاك صح apparemment راهو يديفلوبا même Shinji Mikami قال لهم bon courage الخوا صحاب كابكوم اللي تحبوا تحبوا تموتوا على الريميك يجيبوا الفلوس ودراهم. ايروبلونيو الاشاعات لي غيمور تاع الاسبوع في الجيمنج مع اون ساغا اللي خرجت على البلاي ستيشن 3 داير ريزيستانس 1 كان جو دو لونسمون تاع لا كونسول دو سوني ومن بعد عرف دوز ايبيزود واحد اخرين الدوزيام كان موان بيان كو الاولاني لكن التروازيام ايبيزود فريمون شباب ريزيستانس 3 مخدوم عند شكون يا ربي انسوميا جيم اللي يخدموا غاتشيت ان كلانك ولا سبايدر مان الور فيرسيون ريماستر مش كيتش تخدم عندهم ان توكا كاين اشاعه راهي تقول باللي بلاي ستيشن راهم يحضروا بروبابلومون ريماستر دونك تاع Résistance, mais la banache il a le 1 ou le 2 ou le 3, ben la compilation de tout le jeu qui sort sur le PS3 a reçu un certain succès. Aïe, frère, les rumeurs de l'Osbo avec Bloodborne. Oui, monsieur, ce jeu qui sort sur le PlayStation 4 حصرياً ما خرجت ni في PC ni في d'autres consoles développées من عند From Software, كانت commande من عند Sony. باش يخدموا لهم Bloodborne et Dark Souls like vraiment شباب وطويل واعر vraiment. C'est vrai que tu as fait معاه و تعذبت باش نكملو البلاتين تاعو فري صعيب خليتو لهذوك الخشان يحبوا عليه بلاتين اي تو. ان توكا بلود بون راهم يقولوا بلي بالك
لو ستوديو بلو بوينت اللي يحب بزاف يخدم لي ريميك ولي ريماستر اللي خدم على شادو اوف كولوسيوس اي تو راهم ابارامون مع لو ستوديو اللي دار دارك سولز ريماستر على سويتش والبي اس 4 والبي سي والاكس بوكس دونك راهم يتخدموا معاهم مع بعض باش جوستمون بالك يخرجوا لنا ريماستر هاد الخطره تاع بلود بورن على البي اس 5 والبي سي دونك بيان سور لا بروميس وشنو هي 60 اف بي اس 4K la résolution, le graphisme, bien sûr, traitement à l'image, ou bel avec le RTX, ou des effets de lumière plus travaillés, des textures plus fines, en tout cas, remaster, machine, remake, parce que ben, vraiment, quand tu as déjà à la base, donc Bloodborne, bel avec, il y aura déjà le PS5 ou le PC, كي ما يحب الخاطر والله الحبايب نورمال فريناها مع هذا الجورنال هذايا كش يقولوا جريده الاشاعات جورنال ديرو مرحبا بي في الجيمينغ نسي هكذا طون زون طون فيها كش نديروا لكم شغل كومبيلاسيون تاع الاشاعات اللي خرجوا فري او فوس ولا ما يهمناش انا ليسونسيال رانا قصارين ما تنساوش باللي هاك جديد حاضره في يوتيوب والقلوب كما دابيتود انستغرام فيسبوك كاع لي ريزو سوسيو واش كاين عاشك دير لي هكذا وشنو هذا وي جيم بيان كي تروح عباك كاين واحد البلدان كي تروح لوتيل ولا فريستورون تجبد له واحد تشنتانا شايف تشنتانا عيط ولا لا كلوش ما تنساوش هنا من هنا تخرج لا كلوش حبيبي الي جوست لا ابونيفو لا شين تاعنا اكتيفيو لا كلوش باش يلحقوك بيان سور ها لي نوفوتي نوتيفيكاسيون تاع هاك جديد فوالا روزمون راك هنا بوك اسكيطا اليوم صافا راك تتبع هيا الحبايب تهلاو بزاف في روحكم سمعنا دي شبونس بلان شوز حيني صرا ان توكا مفاجآت نيكست جين سورتو وسم الاسبوع المقبل ندير لكم حوصلة المعلومات ايا تهلاو بزاف سلام باي تشاو